جمعیت علماء اسلام جے یو آئی نیمگا چہ مدارس رجسٹریشن معاملہ ءِ سرا مروچی تیوگیں بلوچستان ءَ زہرشانی، شٹر ڈاؤن ہڑتال کنگ بوتگ۔ کوئٹہ ءَ ہوار جتائیں شہراں مارکیٹ، تجارتی مرکز بند بنت، جبکہ تاجر برادری ہم ہڑتال ءِ پلہ مرزی کتگ۔ جعفر آباد ءَ جے یو آئی اسلام ءِ چیر دستی ءَ مدرسہ ءِ بندش ءِ ہلاپ دربندیں ہڑتال کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں مدرسہ انوار العلوم ءَ چہ روانک کشتگ۔ روانک جتائیں دگانی سرا پند جنان ءَ پریس کلب ءِ دیما سر بیتگ۔ بلوچستان ءِ ضلع بارکھان ءِ دمگ رکھنی کشگور ءِ دمگ ءَ سھب ءِ 9 بج ءَ زمین چنڈ مارگ بیتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ ترندی 5 ریکارڈ بیتگ۔ آئی ءِ مرکز رکھنی ءَ چہ 12 کلومیٹر جنوب مشرق ءِ نیمگ ءَ بوتگ۔ بلوچستان اسمبلی دیوان پوائنٹ آف آرڈر ءِ سرا ہیالانی درشانی کنان ءَ اپوزیشن لیڈر میر یونس عزیز زہری ءَ گوشتگ، مدارس ءِ رجسٹریشن نام ءِ سرا سیل کنگ بیگ ءَ انت۔ آئی ءَ گوشتگ، مدارس ءِ رجسٹریشن چہ انکار نہ انت، تاہم زبردستی بندش قابل قبول نہ انت۔ بلوچستان اسمبلی دیوان رہشون رحمت صالح بلوچ ءَ گوشتگ کہ 26می آئینی ترمیم تیوگیں ملک ءَ منظور بوتگ، حکومت ءَ وتی پالیسی واضح کنگ لوٹیت۔ آئی ءَ بہتام جتگ شیخ زید اسپتال سریاب 18می ترمیم ءَ پد فعال نہ بوتگ، حالانکہ ہسپتال ءِ مشینری یو اے ای حکومت ءَ فراہم کتگ۔ یونیورسٹی آف تربت ءَ یورپی کمیشن ءِ کمک ءَ ایراسمس پلس ریپڈ منصوبہ ءِ درچ ءَ جوانیں سمارٹ کلاس روم جوڑ کنگ بوتگ۔ اے منصوبہ ءِ سروکی سکھر آئی بی اے یونیورسٹی کنگ ءَ انت۔ ایشی ءِ مول مراد تدریسی نظام نوکیں ٹیکنالوجی ءَ گوں ہوار کنگ، آن لائن ءُ فاصلاتی وانگ ءُ زانگ ءَ دیمروی دیگ انت۔ میان استمانی منڈی ءَ خام تیل ءِ نہاد ءَ مروچی کمی ریکارڈ بیتگ۔ امریکی کروڈ آئل یک ٹک ءَ 71 ڈالر کمی ءَ پد 100 ڈالر یک بیرل ءِ سرا اتکگ۔ برینٹ کروڈ آئل 2 درسد کمی ءَ پد 108 یک ڈالر ءِ سرا ٹریڈ کنگ ءَ انت۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ باز ضلعاں موسم ہشک ءُ گرم انت، جبکہ جنوبی ضلعاں ترندیں گرم برقرار انت۔ کوئٹہ ءِ گیش ءَ چہ گیش درجہ حرارت 32 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بیتگ، جبکہ تیاب دپی دمگ گوادر ءُ جیونی ءِ درجہ حرارت 40 ڈگری سینٹی گریڈ داں بیت کنت۔